السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے، وشیانی منگیراں بات ئے۔ مرچی ما اتکگاں شاپور ءَ، کمکے سبارگے کنیں۔ تو سبارگ ءَ چہ پیسر من شوگر ءِ مسئلہ است، وہ چائے پیسر وراں۔ سبارگ مردم دیر کن کمکے۔ ناشتہ مکن اور ہما مردم پدا چائے پیسر بوا، نوں سبارگ۔ شاپور ہوٹل ءَ چہ ویلکم کناں۔ منی چینل ءَ سبسکرائب کنیں، ولید داؤد۔ شمئے منتوار باں۔ شمئے مہرانی بلوچ راج۔ گلیں چاروکاں، اور من کمکے اجازت دیئے، ورگاں بری کناں۔